نوک اشکیں جیونی ءِ انگتا، نوک اشکیں جیونی ءِ انگتا، نشتگاں کہ یاسمین آپا شتا۔ نی ما توار پر کناں ہما نام کہ نوارانی تہا ہم گشندہ ءَ واجہ شعر گوشتگاں۔ او 87 ءَ کہ یاسمین پہ آپ ءِ واسطہ شہید کنگ بیتگ و مرچی ما شما ہم سالے ساری ہم ہمے جاہ ءَ پہ آپ ءَ نشتگیں و مرچی ہم پہ آپ ءَ ہمے جاہ ءَ نشتگیں۔ آ روچی منی تئی پتا پانی دو پانی دی کتا و مرچی ما ہم پانی دو پانی دو کنگ ءَ ایں۔ و اے ہما سنگتاں، اے ہما فیملی ءَ چہ تعلق داری کہ 87 ءَ آیاں آپ ءِ واسطہ قربانی داتا، ایشی واسطہ یک اسپیشل چاپے بجنے۔ نی من توار پر کناں شمے دیما احسان محمدی ءَ کہ بیت وتی خیالاتانی اظہار بکنت، وتی شعر ءَ بوانی۔ گوں شمے چاپاں احسان محمدی۔ السلام علیکم، نندانک ءِ سر ءَ صحیح ہے۔ پیسرا قاضی ءِ نظمے گوشاں، پہ نندانک ءِ مردماں ندریں۔ ہچ مگوش۔ گوشنت کہ ہچ مگوش تو، بنند و بس ندارہ کن۔ گوشنت کہ ہچ مگوش تو، بنند و بس ندارہ کن۔ وتی کریابیں چاگرد ءَ گلاب و ستکگیں پلاں بچار، زوراکیانی دوزہ ءِ بنگپتگیں آسا گداناں کورگیں کلاں۔ بگند درچی بلے چپ بو، ضعیفیں پیر زالاں بل کہ بچانی گماں کوراں۔ پراموش برات و سنگینیں گوہارانی دل ءِ آہاں، شموش دردانگیں بچانی جہد ءِ رتکگیں ہوناں۔ وتی پلیں شہیدانی مگر ناما، مجیڑ پہ راج ءِ پرزنداں، منازیں سرمگیں کوہاں، تیاباں کہن و شاجواں۔ پچیں میدان و آپ بنداں، مساڑا مکہیں ڈیہا، بلوچانی بن و بیا، بنند و بس ندارہ کن، گوشنت کہ ہچ مگوش تو۔ دگہ نظمے منی، کوہنیں یادانی کوٹیا بنداں۔ کوہنیں یادانی کوٹیا بنداں، پچ کناں تاک ءَ روشن دانی ءِ، نقش لونجان ءَ مہروانی ءِ، کار و کردار ءَ نوجوانی ءِ۔ کوہنیں یادانی کوٹیا بنداں، پچ کناں تاک ءَ روشن دانی ءِ، نقش لونجان ءَ مہروانی ءِ، کار و کردار ءَ نوجوانی ءِ۔ ہر روچ شپکورگے گری ماہا، ماہکانی گوزی چرے راہا، بلکیں بیائے تو اے زمستانا، گوہر کاں سردی کپی جانا۔ ہر روچ شپکورگے گری ماہا، ماہکانی گوزی چرے راہا، بلکیں بیائے تو اے زمستانا، گوہر کاں سردی کپی جانا۔ لرزگایاں من بیا کہ بے زنداں، کوہن یادانی کوٹیا بنداں۔ لنٹ تنیگیں ہشک و حیراناں، چم دروازگئے نگہباناں۔ آپیں بالاد گوں ہمے یاداں، مچی ءِ تہا ما آباداں۔ لنٹ تنیگیں ہشک و حیراناں، چم دروازگئے نگہباناں۔ آپیں بالاد گوں ہمے یاداں، مچی ءِ تہا ما آباداں۔ دیما آدینکے بس وتا گنداں، کوہن یادانی کوٹیا بنداں۔ و رنگ مٹاتہ درائیں دیواراں، چاریں چاگرد موکواں باراں۔ واد چو دنزیا کپی چکا، دل حیالے یا مانڑی پکا۔ رنگ مٹاتہ درائیں دیواراں، چاریں چاگرد موکواں باراں۔ واد چو دنزیا کپی چکا، دل حیالے یا مانڑی پکا۔ ساہگاں گوں ہبر کناں ننداں، کوہن یادانی کوٹیا بنداں۔ کسہ ء لکھتا نمیرانیں، لبز لبز ء نیام ء احسانیں۔ کسہ ء لکھتا نمیرانیں، لبز لبز ء نیام ء احسانیں۔ لاتے دیوانگی ء ازباباں، آ بلائیں ودار بے واباں۔ ایوکاں ایوکان و بچکنداں، کوہن یادانی کوٹیا بنداں۔ پچ کناں تاک ء روشن دانی ء، نقش لونجان ء مہروانی ء، کار و کردار ء نوجوانی ء۔ منت وار۔ اگاں تو سہب و بیگاہ گوں منائے، اگاں تو سہب و بیگاہ گوں منائے، نزاناں من، منا کئی انتظارے۔ نی من توار پر کناں وتی استاد و یک مخلص انسان، حق دو تحریک ء سرگرم جہدکار، ہر میدان ءِ تہا آ حق دو تحریک ءِ پڑا گونیں گوں۔ نی من توار پر کناں مرچیگیں مئے دیوان ءِ پاگواجہ، واجہ صبا گلزار صاحب ءَ، واجہ صبا گلزار صاحب کہ بیت ءُ وتی شعر ءَ بوانے۔ صبا گلزار صاحب۔ منتوار بابر جان ءُ اے دیوان ءَ، اے مشاعرہ ءَ نندوکیں درائیں سنگت، عابد جی ایم ایں، احسان محمدی ایں، رفیق خیال صاحب ایں، ءُ درسینانی من منتواراں کہ مئے گوانک ءِ پد اتکگاں ءُ مارا شرپ بخشاتگ ایں۔ لٹریچر کسانکیں گپے استیں، من است جناں۔ ہر وڑیں مخلصیں تحریک کہ استیں بیتگاں، آیانی توکا دگہ پکراں گوں سیادی داروکیں مردماں چہ ابید شاعر، ادیب، ناول نگار، افسانہ نگار، ڈرامہ نگار الم موجود بیتگاں۔ آ چاہے مارکسزم استیں بہ بی یا کہ اشتراکیت تحریک استیں بہ بی یا چہ مذہبی تحریک استیں بہ بی، سیاسی کجام بھی مخلصیں تحریکانی توکا اے لٹریری پرسنانی کردار لازم موجود بیتا۔ چونکہ اے ننداک حق ءِ سرائیں ءُ حق ءِ ہمراہدار ہر وہدا لٹریچر ءَ گوں بندوکیں مردم باں گوں۔ اے مشاعرہ ءِ مقصد ہم ہمیش انت کہ ما لٹریچر ءِ ذریعہ ءَ، شعرانی ذریعہ ءَ ہما کہ راستی ایں، آئی ءَ ما پدرا بکنیں۔ ما درائینانی منتواراں ءُ شمئے اجازت ءَ چہ، واجہ مولانا ہدایت الرحمان ءِ اجازت ءَ چہ، کاکا حسین واڈیلہ صاحب ءِ اجازت ءَ چہ، ما لوٹاں کہ مولانا صاحب دلگوش بداں شری ءِ سرا۔ اے مولانا صاحب ءِ واستہ ندریں۔ اے جہد ءِ راہانی پیچ ءُ تابا ترا چہ شرتر نزانت کسے۔ اے جہد ءِ راہانی پیچ ءُ تابا ترا چہ شرتر نزانت کسے۔ گریب ءُ ملار ءِ مئے عذابا ترا چہ شرتر نزانت کسے۔ توار تو مید ءُ بزگرانی، توار تو بزگیں دلانی، توار تو مید ءُ بزگرانی، توار تو بزگیں دلانی، مئے پیریں ماسانی چم ءِ وابا ترا چہ شرتر نزانت کسے۔ بلوچ ءِ پرزند ءَ تو نہ ترسیں، بلوچ ءِ پرزند ءَ تو نہ ترسیں، بلوچ ءِ تو نرمزاریں بچ ئے۔ بلوچ ءِ پرزند ءَ تو نہ ترسیں، بلوچ ءِ تو نرمزاریں بچ ئے۔ اے آس ءُ آپا، اے انقلابا ترا چہ شرتر نزانت کسے۔ بلوچ ءِ پرزند ءَ تو نہ ترسیں، بلوچ ءِ تو نرمزاریں بچ ئے۔ اے آس ءُ آپا، اے انقلابا ترا چہ شرتر نزانت کسے۔ چو کوہ باتیل ءُ میدی ءِ رنگ ءَ نام برزیں گوادرا تئی۔ چو کوہ باتیل ءُ میدی ءِ رنگ ءَ نام برز انت گوادرا تئی۔ پدی زر ءُ دیم زر ءِ تیابا ترا چہ شرتر نزانت کسے۔ اے جہد ءِ راہانی پیچ ءُ تابا ترا چہ شرتر نزانت کسے۔ گریب ءُ ملار ءِ مئے عذابا ترا چہ شرتر نزانت کسے۔ دگہ یک نظمے من نوشتہ است کتگ دوشی شپا، خاص کر مولانا صاحب کہ جہدکار ہستن، نی کہ پروپیگنڈا ہستے، لاتے ہستے بیگیں، آ بگندے محسوس ہستیں نہ کنا، وتی کہ ہستیں ہمچو کارکن ہستن، چونکہ کاکا حسین واڈیلہ صاحب بار بار گوشی کہ اے کارکن نیاں، بلکہ کارداراں۔ مولانا صاحب ءِ کارکن جہدکاراں، سپاہیاں۔ مولانا صاحب ءَ اشانی قیمت جتا، بلے بغیر پیسہ۔ روپے بھی نہ داتگے، روپے بھی مولانا صاحب ءَ خرچ نہ کتا اشانی سرا، بلے اشانی قیمت جتا۔ دراصل انسان ءِ قیمت حقیقی، حقیقی قیمت دگہ ہچ نہ۔ حقیقی قیمت بھروسہ کٹگ انت۔ نوں مولانا مئے بھروسہ کٹتا، ما مولانا سر ٹرسٹ کنیں، بھروسہ کنیں۔ و مئے قیمت ہمیش انت، دگہ مارا ہچ ضرورت نہ۔ اے آزاد نظم پیٹرن انت۔ و اے جہدکارانی واسطہ انت۔ و مولانا صاحب ادا کریکٹر ءِ نام گون نہ، بلے واجہ رابر درا زاناں مولانا صاحب انت۔ ما تئی جہد ءِ سپاہی ایں۔ ما مولانا صاحب ءَ دلگوش بوتاں۔ آواز بلند بکن، منی آواز وت بلند انت۔ مئے واجہ، مئے رابر، مئے واجہ، مئے رابر، ما تئی جہد ءِ سپاہی ایں۔ مئے واجہ، مئے رابر، ما تئی جہد ءِ سپاہی ایں۔ ترا ما ایوک و تانا کدی ہم یل نہ دیں۔ اے جہد ءِ راہ ترا گوں وعدہ ایں مئے، دانکہ ہون ءِ ترمپے مئے جان و رگ ءَ مان ایں، داں اے امروز ءَ ما ہستیں، ما ہمراہ ایں تئی جہد ءِ۔ مئے واجہ، مئے رابر، ما تئی جہد ءِ سپاہی ایں۔ ترا ما ایوک و تانا کدی ہم یل نہ دیں۔ اے جہد ءِ راہ ترا گوں وعدہ ایں مئے، دانکہ ہون ءِ ترمپے مئے جان و رگ ءَ ہستیں، داں امروز ءَ ما ہستیں، ما ہمراہ ایں تئی جہد ءِ۔ مئے واجہ، مئے رابر، ما انگت دم نہ برتہ۔ مئے واجہ، مئے رابر، ما انگت دم نہ برتہ۔ اے جہد ءِ مشکل و پرپیچیں راہاں، اے ظلم و ناروائیانی جاہاں۔ مئے واجہ، مئے رابر، ہما روچا کہ حق و راستی ءِ بیرک کتہ دستا وتی تو جنڈا۔ ہما مئے واجہ، مئے رابر، ہما روچا کہ حق و راستی ءِ بیرک کتہ دستا وتی تو، ہما روچا بگر داں روچ مرچی ما تئی ہمراہیں۔ گواہاں شاہداں کاریں زمستان ءِ شپ ءِ سیاہی۔ گواہاں شاہداں کاریں زمستان ءِ شپ ءِ سیاہی۔ گواہاں شاہداں استال و ماہ و روچ ءِ روشنائی۔ کہ تئی جہد ءِ وپاداریں سپاہی گوں تو ہمراہاں، ہمک میدان ءَ ہمراہاں، تئی حکم ءِ غلاماں۔ کہ تئی جہد ءِ وپاداریں سپاہی گوں تو ہمراہاں، ہمک میدان ءَ ہمراہاں، تئی حکم ءِ غلاماں۔ مئے واجہ، مئے رابر، ما یک شرطے ترا را یل کنیں۔ مولانا صاحب، مئے واجہ، مئے رابر، ما یک شرطے ترا را یل کنیں، وہدے زرا ماہیگ زرا چہ در بیایاں۔ مئے واجہ، مئے رابر، ما یک شرطے ترا را یل کنیں، وہدے زرے ماہیگ زرا چہ در بیایاں و بیایاں پٹ و میدانا۔ وہدے زرے ماہیگ زرا چہ در بیایاں و بیایاں پٹ و میدانا، ما یک شرطے ترا را یل کنیں واجہ، وہدے روچ در مئے مشرقا چہ شگربا در بئے۔ ما یک شرطے ترا را یل کنیں واجہ، وہدے روچ در مئے مشرقا چہ شگربا در بئے۔ ہما شرطا ترا ما یل کنیں، وہدے دنیا ءِ تمامیں کوہ وتی جاہ ءَ چہ در بیایاں۔ ہما شرطا ترا را یل کنیں واجہ، وہدے دنیا ءِ تمامیں کوہ وتی جاہ ءَ چہ در بیایاں۔ ہما شرطا ترا ما یل کنیں، وہدے دنیا ءِ تمامیں درچک در بیایاں چہ ہنڈالاں۔ مئے واجہ، مئے رابر، ما تئی جہد ءِ سپاہی ایں۔ ترا ما ایوک و تانا کدی ہم یل نہ دیں۔ اے جہد ءِ راہ ترا گوں وعدہ ایں مئے، دانکہ ہون ءِ ترمپے مئے جان و رگ ءَ مان ایں، داں امروز ءَ ما ہستیں، ما ہمراہ ایں تئی جہد ءِ۔ منت۔ سنگتانی فرمائش ایں کہ من چیزے بگوشاں۔ ہمشی ترا چہ شتر نزانت کسے ہمشی تر۔ اے جہد ءِ راہانی پیچ و تاب ءَ پدا فرمائش سنگت ہستیں گوتو بر پرچی ءَ بلکہ شاعر نہ۔ اے جہد ءِ راہانی پیچ و تاب ءَ ترا چہ شرتر نزانت کسے۔ گریب و ملار ءِ مئے عذاب ءَ ترا چہ شرتر نزانت کسے۔ توار تو مید و بزگرانی، توار ء تو بزگیں دلانی، مئے پیریں ماسانی چم ء وابا، ترا چہ شرتر نزانت کسے۔ بلوچ ء پرزند ء تو نہ ترسیں، بلوچ ء تو نرمزاریں بچ ئے، اے آس ء آپا، اے انقلابا، ترا چہ شرتر نزانت کسے۔ چو کوہ باتیل ء مہدی ء رنگ ء نام برز انت گوادر ء تئی، پدی زر ء دیم زر ء تیابا، ترا چہ شرتر نزانت کسے۔ حاکمیں گژن منی بژن ء گریبیں سردار، حاکمیں گژن منی بژن ء گریبیں سردار، راج ء مہلوک منی چو گوک ء پسا واڑائیں۔ ما منتواریں وتی کسان سالیں شاعرانی کہ آیاں وتی گران قیمتی وہدا چہ وہد کشتگ ء مئے ننداک ء تہا اتکگاں ء مئے عوام ء را وشنود کتگ۔ ما تمام شاعرانی منتواریں۔ ء نی انشاءاللہ بنندے چہ مشاعرہ ء پد شاہنواز شاہ۔